الرحمن نسعط ليل النار واليوم وافز مكان الناس نتعاطف من ورزقة فيها طويلة يا رب محمد وعلى محمد وعجل فرج عون محمد اللهم صل على محمد وعلى محمد ملك الصلوات فرجي وعلى ماشاءاللہ کافی تعداد وچ موجود جی ملے کے صلوات ہیں کھلے چہرے نال صلوات پڑھو وقت بھی تہاڈے سامنے ہے مینوں بڑی جلدی ہے تقریبا کافی لمبی فہرست ہے ذاکرین دی میرا دل چاہندا ہے تھوڑا جا ٹائم وچ میں سن جی ڈیوٹی دے کے جا رہی ایسی سلوات پڑھو دعاواں مستجاب اور قبول ہو جائیں اللہ آ بسم اللہ الرحمن الرحیم والعاقبت للمتقین والجنۃ للمأوی ادین الصلاۃ والسلام سید الانبیاء والمرسلین شفیع مذنبین ابل قاسم محمد صلوات و سلام قبول فرماوے ماں حسین دی تو خالی نہ ٹورے لمبی مجلس دا پروگرام نہیں اگر تہاڈی طبیعت ہوئے تو میں دردا نال دو وین کرنا چاہنا سکدیاں ٹر گئیاں زہرا دیاں دیاں ارمان کھا گئے بسم اللہ کراں روندی اکھی نال سارے جتنے بیٹھے کوئی اچھا ہو پورا پنڈا واسطہ محمد وال محمد دا میرے مولا واسطہ امام حسین علیہ السلام دی بے گناہ شہادت دا میرے بھائی حاجی ناصر عباس نوتکالے نو صحت کامل ایتھوں سب کچھ ملدا ہے آیا نوال بارا بارا
ہے مدینے والی زینب آواز آدھی کمینے لوگ بھین پردہ دار میں غازی دی بھیڑا مر گئی گویا بدماش لوگ آواز آتی ہے پردہ دارا میں کلی نہیں میری بھرجائیاں نال آسی نے تو آواز آتی ہے منگ تو شالا بھین مار ونجی یہ پڑھ نماز بھین ضربہ پہ گن دی آئی کتنی کا یہ غریب دی تھوڑی چار بچا نویدہ پیان بڑی روحانی اپنے غریبے کربلا دی تھوڑی ہر اکبر نمی سیدات رمیمان اچھا کے دعا کمانا مولا تن کربلا بکھاوے اکھانا لو خیمے ویکھیں جتھے نیدے نال برکا لتھائے آئے کا چھوڑ اچھی جائے جتھے بھیڑ کھڑی زیمیر بسر کی بسر چھکی جائے جتھے بھیرا کشتا پہ آئے میں دو بند کتے پہلی درہ ماری دوجی درہ ماری تیجی درہ ماران دا ارادہ کی تس حرامی خنجر زمین تر خیمی آلے پاسے مو کر کے انہیں کھڑ گیا ہے جو کوئی کہیں دا انتظار پہ کرے لوگ اس کتے دا خیام آلے پاسے مو پھرے اکبر دا بابا تر پہ آئے سیدہ دا ہر سرہ بنمار کہ کیوں رک گئے میرے کیڑے سجن بچائے نی جنا روکنا او کس گئے نا میرے پردہ دارے سیدہ دائے جنہ روکنا او کس گئے نا میرے پردہ دارے سیدہ من مصر سیدہ دائے جنہ ظلفانوں میری ماں چمدی آئی انہ ظلفان ویچ ہاتھ پائے نی سیدہ دا میرے ملن کی تے پیے دی آن دی میرے ڈکھے آئے دخام بزرگاں دے انداز چھمین کرنا چاہنا تیری آنکھ دا میں سیدہ میں نا نیت کیا ہے تکدہ نوسیہ سیدہ دا دالمہ
ذرم ماری ای خنجر زمین تے کیوں رکھی ائی بدماش خیمے والے پاسے کیوں اے رہے تینو پتہ نہیں میری بہنی دروازے تے کھڑی ہے کتا بکواس کر کے آدا میں رک گیا او تیری دھی اوندے سامنے خنجر چلے ہن ماتم کرنا جدا مات کو آسی ملن کیتے تا ہاتھ زلفا سید زریعت عمران شیرازی صاحب ان سارے سامنے